بسم الله الرحمن الرحيم اللهم ارحم وليك الهدى ابن الحسن العسكري عليه السلام صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وإلى حتى تسكنه أرضك وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد صل على محمد وآل محمد وأجل فرج آل محمد جي صلوات تعداد کافی آواز تھوڑی کوشش کرو جی آواز نال صلوات سلام مالک امام حسین علیہ السلام دا صدقہ تسی وسو میرے بھائی دے مالک درجات بلند فرماوے جنہاں واسطے دعا منگن والا کوئی نہیں مالک انہاں دے بھی درجات بلند فرماوے بے گھراں نوں مولا گھر عطا فرماوے بے رزقیاں نوں رزق عطا فرماوے بے گناہ قیدیاں نوں مالک رہائی عطا فرماوے سانوں ساریاں نوں مولا اس قابل بنا دے جو بار بار مولا سانو زیارت کرا دے ایسی سلوات پڑھو تھوڑی میری نوکری قبول ہو جائے بھائیاں دے جڑے دنیا تو جا چکے ہیں درجات بن کیونکہ کوئی ذاکر بن کے تو آیا نہیں نہ ہی کوئی بھی ذاکر اس نیت نہیں آیا بھی ذاکر بن کے جانے سارے ذاکر کا شکریہ اچھا اہلیہ نے فیصلہ بعد تھوڑا بھی شکریہ تھوڑی بھی مہربانی تھی رات ویلے وقت کھڑ کے آئے اسد عباس ویر اچھی محنت انہوں سارے کی میں بھی بڑا سفر کیتا ہے بلکہ ملکوں کا سفر کر کے تھوڑی زیارت واسطے آئے ہیں اس واسطے کی طبیعت اس قابل نہیں ورنہ میں تھوڑا لیٹ ہی پڑھ لینا تھا مسئلہ نہیں ایک ہی گل کرنی ہے وہ بعد قصیدہ شروع کرنا دنیا جان ہی نہیں سکی بادشاہ کون نے اور امید ہے دنیا جانے کی بھی نہیں جب تک جہنم وچ نہیں جانا کیونکہ اللہ جہنم بڑھائی تا ہے جدھر انہوں نے سمجھ نہیں آنی انہوں نے پاس سے جانا ہے ایون شرائع صاحب ذاکرین میرے مولا دے بھائی ضمیر قبلہ نقوی صاحب موجود بھائی عمران موجود کمال کمال ذاکر میں کیا امام حسین دے ذاکر دی تعریف کراں لفظی نہیں میرے کول جڑا امام حسین دے ذاکر ہے اس تو بڑا او تھا ہی نہیں دنیا چ ہے اس واسطے انہاں دے اپنے مزاج اور مالک ہر مزاج دا وکھرا وکھرا بادشاہ دا نوکر ایک ہی جملہ آکھنا قصیدہ پڑھنا دنیا جان ہی نہیں سکی اور دنیا جاننا بھی نہیں کیونکہ دنیا دا ظرف ایڈا نہیں جو میرے بادشاہ وانوں سمجھے کیونکہ جو بھی حسین دے دروازے تے خلوص نیت نال جھک گیا حسین انہوں علیہ السلام بنا بھائی عباس میں جملہ آخیا میرے دسا مالک بڑی میں ڈیوٹی قبول فرماوے سارے بلاوا دی سر عباس مالک ڈیوٹی قبول فرماوے جو بھی امام حسین دے دروازے تے جھک گیا امام حسین علیہ السلام بنا دیتا آواز ٹھیک ہے جتنے پہلے ہی اتنے ٹھیک ہے امام حسین علیہ السلام بنا دیتا لڑائی ہے نہیں جھگڑا ہے نہیں تین تیرے پیر سلامت سن سڈے امیر سلامت جنہوں دل ہے تیرا من اے فیصلہ باد دی دھرتی لائی پہ چل دیئے باہر بزرگ بھرا بیٹھن دور تک آواز جا رہی ہے سارے غدار بیٹھن ایک ہی میرا سوال ہے اس دے بعد تیری مرضی تو جن من تن تیری مرضی جن نہ من پر من اس نو جدا کردار دھیاں نو دس سکے بہت شکریہ اس تو کہ میرے کو جملہ ہی کوئی نہیں میں دنوں کی سنا
ਜਿਹਨੂੰ ਦਿਲ ਨੇ ਮਨ ਤੇਰੀ ਮਰਜ਼ੀ ਪਰ ਮਨ ਉਹਨਾਂ ਨੂੰ ਜਿਹਨਾਂ ਦਾ ਕਿਰਦਾਰ ਧੀਆਂ ਨੂੰ ਦੱਸ ਸਕੇ। ਪੂਰੀ ਦੁਨੀਆ 'ਚ ਤੁਸੀਂ ਮੇਰੀ ਗਵਾਹੀ ਦੱਸੋ ਭਾਈ ਜਾਨ, ਮੈਂ ਵੱਲਾ ਮੈਂਬਰ 'ਤੇ ਖੜਾ ਪਰ ਸ਼ਾਰਜਾ ਮਜਲਿਸ ਅਬੂ ਧਾਬੀ ਹੈ ਕਿ ਮੈਂ ਆਖਿਆ ਵੀ ਫੈਸਲਾਬਾਦ ਐਸੀ ਧਰਤੀ ਹੈ ਸਾਡੇ ਪਾਕਿਸਤਾਨ ਦੀ, ਅੱਧੀ ਗੱਲ ਜ਼ਾਕਿਰ ਦੇ ਮੂੰਹ 'ਚ ਹੋਵੇ ਅੱਧੀ ਪਹਿਲੇ ਸਮਝਣ। ਇਹ ਨਹੀਂ ਵੀ ਸਿਰਫ ਇੱਥੇ, ਦੁਨੀਆ ਦੇ ਜਿਸ ਮੁਲਕ 'ਚ ਗਿਆ ਆਖਿਆ ਵੀ ਫੈਸਲਾਬਾਦ ਐਸੀ ਧਰਤੀ ਅੱਧੀ ਜ਼ਾਕਿਰ ਦੇ ਗੱਲ ਮੂੰਹ 'ਚ ਹੋਵੇ ਅਤੇ ਇਹ ਅੱਧੀ ਸਮਝ ਆਉਂਦੀ, ਅੱਧੀ ਮੈਂ ਆਖਾਂਗਾ ਅੱਧੀ ਸਮਝਣਾ। ਵੇਖੋ ਕਿਤਨਾ ਬੋਲਦੇ ਹੋ, ਜਿਹਨੂੰ ਦਿਲ ਨੇ ਮਨ ਮਨ ਨੂੰ ਨਾ ਨੂੰ ਜਿਹਨਾਂ ਦਾ ਕਿਰਦਾਰ ਧੀਆਂ ਨੂੰ ਦੱਸ ਸਕੇ। ਫਿਰ ਇੱਕ ਹੋਰ ਅਪੀਲ ਹੈ, ਜਿਹਨਾਂ ਦੇ ਮਰਦਾਂ ਦਾ ਵੀ ਦੱਸ ਸਕੇ। ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਮਰਦਾਂ ਦਾ ਕਿਰਦਾਰ ਵੀ 27 ਮੁਹਰਮ ਇਨਸ਼ਾਅੱਲਾ 27 ਮੁਹਰਮ ਇੱਥੇ ਹੀ ਬਾਹਰ ਹੋਣੀ ਹੈ, ਬਾਹਰ ਇਨਸ਼ਾਅੱਲਾ 4 ਸਫ਼ਰ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਬਿਸ਼ਰਤ ਜ਼ਿੰਦਗੀ ਅਕਤੂਬਰ ਕੋਲ ਵਿੱਚ ਮਿਰਜ਼ਾ ਸਾਹਿਬ ਕੋਲ, 28 ਅਕਤੂਬਰ ਮਿਰਜ਼ਾ ਸਾਹਿਬ ਕੋਲ, 17 ਜੁਲਾਈ ਸਰ ਜੀ ਕੋਲ ਨੌਕਰੀ ਧੋਬੀ ਘਾਟ 'ਚ, ਜਿਹੜੀਆਂ ਜਿਹੜੀਆਂ ਨੌਕਰੀਆਂ ਜਨਾਬ ਦੀ ਖਿਦਮਤ ਲਈ ਯਾਦ ਰੱਖੋ, ਬਾਕੀ ਗੁਜਰਾਤ ਹੋਰ ਦੱਸ। ਅੱਛਾ ਮੈਨੂੰ ਵੇਖਣਾ ਜੀ, ਜਿਉਂਦੇ ਰਹੇ ਤਾਂ ਜ਼ਰੂਰ ਜੀ। ਹੁਸੈਨ ਕਰੀਮ ਕਿਹੜਾ, ਹੁਸੈਨ ਲਜਪਾਲ ਕੇ? ਅੱਛਾ ਮੈਂ ਕੇਵਲ ਇੱਕ ਬਾਤ ਕਰ ਰਿਹਾ, ਦੋ ਬਿਰਾਵਾਂ ਵਾਸਤੇ, ਤੁਸੀਂ ਖਤੀਬ ਹੋ ਤੁਹਾਡੇ ਹਵਾਲੇ ਪਰ। ਅਗਰ ਮਲਕਾ ਜ਼ੰਜਬਾਰ ਜ਼ੰਜਬਾਰ 'ਚ ਰਹਿੰਦੇ ਤਾਂ ਫੈਸਲਾ, ਮਿਸਾਲ ਦੇ ਰਿਹਾ, ਫੈਸਲਾਬਾਦ 'ਚ ਨਹੀਂ ਪਤਾ ਹੋਣਾ ਵੀ ਉਹ ਬੀਬੀ ਕੌਣ ਹੈ। ਬੀਬੀ ਉੱਥੋਂ ਤੁਰੇ, ਸਿਰਫ ਤੁਰੇ, ਅੱਜ ਸਾਰੇ ਸਲਾਮ ਪੇ ਕਰਦੇ ਨੇ ਜੋ ਸ਼ਹੀਦਾਂ ਦੇ ਬੂਹੇ 'ਤੇ, ਇੰਝ ਕਰਮ ਕਰਦੇ ਨੇ ਕੋਈ, ਇੰਝ ਹੁਸੈਨ ਮਾਂ ਮਨਵਾਇਆ ਨਾ, ਹੁਸੈਨ ਇੰਝ ਕੋਈ ਮਾਂ ਮਨਵਾਇਆ, ਕਾਇਨਾਤ ਆਖਿਆ ਹੁਸੈਨ ਦੀ ਮਾਂ ਹੈ। ਔਰ ਬੀਬੀ ਦਾ ਇੱਕ ਜੁਮਲਾ ਹੋਰ ਸੁਣਾ ਜਾਵਾਂ ਫਿਰ ਅੱਗੇ ਜਾ ਰਹੇ ਹਾਂ। ਬਜ਼ੁਰਗੋ ਉੱਥੋਂ ਟੁਰਨ ਲੱਗਣਾ ਅਤੇ ਨੌਕਰ ਇਕੱਠੇ ਹੋ ਗਏ, ਬੀਬੀ ਕਿਉਂ ਜਾ ਰਹੀ ਹੈ? ਸ਼ਾਹੀ ਛੋੜ ਦਿੱਤੀ, ਤੇਰੇ ਆਪਣੇ ਨੌਕਰ, ਤੂੰ ਉਹਦੀ ਮੈਂ ਉੱਥੇ ਨੌਕਰੀ ਕਰਨੀ ਹੈ, ਇਸ ਗੱਲ ਤੋਂ ਬਾਅਦ ਇੱਥੇ ਬਹਿ ਕੇ ਦਾਤ ਦੇ ਕੇ ਮੋੜ ਆ ਕੇ ਪੜ੍ਹਨ ਲੱਗ ਪਵਾਂ ਤਾਂ ਮੈਨੂੰ ਕੋਈ ਹਰਜ ਨਹੀਂ, ਮੈਂ ਆਪ ਬਾਨੀ ਹਾਂ, ਲੇਕਿਨ ਕਮ ਅਜ਼ ਕਮ ਇਨਸਾਫ ਕਰੀ। ਬੀਬੀ ਆਖਿਆ ਤੁਹਾਨੂੰ ਨਹੀਂ ਪਤਾ ਮੈਂ ਇਹ ਸ਼ਾਹੀ ਕਰਨੀ ਵੀ ਨਹੀਂ। ਬੀਬੀ ਕਿਉਂ? ਬੀਬੀ ਇਹਦੀ ਬੰਦਿਆਂ 'ਤੇ ਨਹੀਂ ਕਰਨੀ, ਫਰਿਸ਼ਤਿਆਂ 'ਤੇ ਕਰਾਂਗੇ। ਉਹ ਫਿਰ ਉਸਦੀ ਸਭ ਤੋਂ ਬੜੀ ਦਲੀਲ ਹੈ, ਜੁਮਲਾ ਮੈਨੂੰ ਇੱਥੇ ਯਾਦ ਆ ਗਿਆ। ਚਲੋ ਮੈਂ ਆਖ ਦਿੰਦਾ, ਇੱਕ ਫਕੀਰ ਤੋਂ ਕਿਸੇ ਪੁੱਛਿਆ ਬਤੂਲ ਕਿਆ ਹੈ, ਬੇਨਿਆਜ਼ੀ ਨਾਲ ਸਾਖਿਆ ਕਭੀ ਅੱਲਾ ਹੋਏ ਤੋ ਬਤਾਏਗੇ ਬਤੂਲ ਕਿਆ ਹੈ। ਆਏ ਸਲਾਮ ਜਿਹਦਾ ਹੱਥ ਉੱਠਿਆ, ਹੱਥ ਕੋਲ ਹੱਥ ਉੱਠੇ, ਹੈਦਰੀ ਇਹਨਾਂ ਨੂੰ ਸਿਰਫ ਉਹ ਜਾਣਦਾ ਹੈ, ਉਹਨੂੰ ਸਿਰਫ ਇਹ ਜਾਣਦਾ। ਸਾਡਾ ਕੰਮ ਹੀ ਮੰਨਣਾ, ਅਸੀਂ ਸੱਜੇ ਖੱਬੇ ਵਾਲੀ ਬਹਿਸ ਕਰ ਹੀ ਨਹੀਂ ਸਕਦੇ। ਭਾਈ ਹੈਦਰ ਨੇ ਨਾ ਇਮਰਾਨ ਵੀਰ, ਉਹਨੇ ਸੋਚੀ ਖੜੇ ਉਹਨੂੰ ਤੰਗ ਹੋ ਸਹੀ ਤਾਂ ਪੁੱਛਿਆ, ਮੈਂ ਸਹੀ ਪਿਆ। ਭਾਈ ਹੈਦਰ ਨੇ ਆਖਰੀ ਇੱਕ ਕਸੀਦਾ ਮੈਨੂੰ ਭੇਜਿਆ, ਆਖਰੀ ਲਾਸਟ ਮੈਸੇਜ ਉਹਦਾ ਮੈਨੂੰ ਜਿਹੜਾ ਆਇਆ, ਉਹ ਇੱਕ ਕਸੀਦਾ ਭੇਜਿਆ, ਕਸੀਦੇ ਦੇ ਹਵਾਲੇ ਨਾਲ ਜਿਹੜਾ ਲਾਸਟ ਮੈਸੇਜ ਆਇਆ, ਉਹ ਫਿਰ ਪੜ੍ਹ ਨਹੀਂ ਸਕੀ, ਗੋਹਲ ਤੈਸੇ ਆ ਗਏ। ਮੈਨੂੰ ਕੱਲ੍ਹ ਰਾਤ ਹੁਸਨੈਨ ਅਕਬਰ ਸਾਹਿਬ ਕੋਲ ਆ ਸੀ, ਦਿਲ ਕੀਤਾ ਵੀ ਕਸੀਦਾ ਪੜਿਆ ਜਾਵੇ। ਸ਼ੁਜਾ ਜਾਫਰੀ ਸਾਹਿਬ ਲਾਹੌਰ ਦੇ ਭਾਈ ਹਨ ਸਾਡੇ,
ਉਹਨੇ ਮੈਨੂੰ ਆਖਿਆ ਵੀ ਸਈਦ ਜਿਹੜਾ ਨਹੀਂ ਪੜਿਆ ਨਾ ਉਹਦਾ ਕਲਾਮ ਮੈਨੂੰ ਉਹ ਸੁਣਾ। ਐਸੇ ਢੇਰ ਪਏ ਕਲਾਮ ਜਿਹੜੇ ਉਹਦੇ ਨਹੀਂ ਪੜੇ, ਲੇਕਿਨ ਇਹ ਕਸੀਦਾ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਹੈ ਜਿਹੜਾ ਮੇਰੇ ਮੋਬਾਈਲ 'ਚ, ਚਲ ਦਿਨ ਸੁਣਾਉਣਾ। ਉਹ ਫਿਰ ਅਲਹਮਦੁਲਿਲਾਹ ਰੱਬਿਲ ਆਲਮੀਨ ਕੋਈ ਇੰਜ ਮੋਹਰ ਲੱਗੀ, ਹੱਦ ਹੋ ਗਈ, ਥੱਕਿਆ ਵੀ ਬੜਾ, ਲੇਕਿਨ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਾਂਗਾ ਮੈਂ ਕਸੀਦਾ ਪੜ੍ਹ ਲਵਾਂ। ਇਹ ਫੈਸਲਾ ਬਾਅਦ ਇਹ ਦੱਸਣਾ ਜ਼ਰੂਰੀ ਹੋ ਜਾਂਦਾ ਬਈ ਵੱਲਾ, ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਾਂਗਾ ਮੈਂ ਕਸੀਦਾ ਪੜ੍ਹਾਂ, ਔਰ ਮੈਂ ਕਸੀਦੇ ਦਾ ਮੌਜੂ ਪਹਿਲੀ ਸਤਰੇ 'ਚ ਆਖਾਂਗਾ ਉਹ ਮੌਜੂ ਕਿਆ ਹੈ। ਸੋਹਣੀ ਸਲਵਾਤ ਪੜ੍ਹੋ ਮੇਰੇ ਹੁਸੈਨ ਦੀ ਜ਼ਾਤ 'ਤੇ ਮੋਬਾਈਲ ਨੰਬਰ। ਕਿਉਂਕਿ ਮੈਂ ਅਜੇ ਤਾਈਂ ਉਹ ਡਾਇਰੀ 'ਤੇ ਵੀ ਨਹੀਂ ਲਿਖਿਆ, ਅੱਗੋਂ ਬਾਈ ਦੁਨੀਆ ਤੋਂ ਚਲੇ ਗਏ ਤਾਂ ਫਿਰ ਧਿਆਨ ਨਹੀਂ ਰਿਹਾ ਉਸ ਪਾਸੇ, ਲੇਕਿਨ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਦਾ ਜੀ ਉਹ ਜਿਵੇਂ ਉੱਥੇ ਸੁਣਾਇਆ ਤੁਹਾਨੂੰ ਸੁਣਾ ਸਕੀਏ, ਸ਼ਾਇਦ ਪੜ੍ਹਿਆ ਜਾਵੇ ਇਸ ਲਫ਼ਜ਼ ਲਫ਼ਜ਼ ਦਾ ਸਵਾਬ ਮੇਰੇ ਭਾਈ ਦੀ ਬੁਲੰਦੀ ਦੇ ਦਰਜਾਤ ਵਾਸਤੇ। ਵੋ ਬਸ ਜ਼ੁਲ ਜਨਾ ਹੈ, ਵੋ ਬਸ ਜ਼ੁਲ ਜਨਾ ਹੈ, ਵੋ ਬਸ ਜ਼ੁਲ ਜਨਾ ਹੈ, ਵੋ ਬਸ ਬਸ ਸੁਲਝਣਾ ਹੈ, ਵੋ ਬਸ ਸੁਲਝਣਾ ਹੈ, ਲਫ਼ਜ਼ ਬਸ ਤੇ ਜ਼ਿਆਦਾ ਗੌਰ ਰਵੇ। ਵੋ ਬਸ ਸੁਲਝਣਾ ਹੈ, ਵੋ ਬਸ ਸੁਲਝਣਾ ਹੈ, ਵੋ ਬਸ ਸੁਲਝਣਾ ਹੈ ਕੌਣ? ਹਿਜਾਬੇ ਖੁਦਾ ਮੇ ਜੋ ਖਾਤਾ ਰਹਾ ਹੈ। ਹੱਥ ਰੱਖੋ ਸੁਣਨ ਦਾ, ਇਸ ਬੰਦੇ ਦੇ ਕੰਨਾਂ ਤੇ ਆਵਾਜ਼ ਆਈ ਜਿਵੇਂ ਦਾ ਜਿਸ ਦਰ ਪੇ ਸਰਵਰ ਵੀ ਰੁਕਤੇ ਰਹੇ ਹੈ, ਜਹਾਂ ਸਰ ਮਲਾਇਕ ਕੇ ਝੁਕਤੇ ਰਹੇ ਹੈ, ਜੋ ਉਸ ਦਰ ਸੇ ਆਗੇ ਸਹਿਨ ਮੇ ਗਿਆ ਹੈ। ਸ਼ਾਬਾਸ਼ ਸ਼ਾਬਾਸ਼, ਹੱਥ ਉੱਚਾ ਲੱਭੇ ਯਾ ਹੁਸੈਨ। ਮੈਂ ਭਾਈ ਇਮਰਾਨ ਨੂੰ ਆਖਿਆ ਵੀਰਣ ਇਹ ਕਾਫੀਆ ਬੰਦਾ ਫੈਸਲਾਬਾਦ ਦਾ ਹੋਣਾ ਹੀ ਨਹੀਂ ਜਿਹਨੂੰ ਕਾਫੀਆ ਸਮਝ ਨਾ ਆਇਆ। ਹਾਂ ਸੱਚੀ ਬਾਤ ਪੈ ਕਰਦਾ, ਪਰ ਮੈਂ ਫੈਸਲਾਬਾਦ ਦੀ ਧਰਤੀ ਕਾਫੀਆ ਜ਼ਮੀਨ 'ਤੇ ਜਾਇਆ ਅਰਮਾਨ ਹੈ, ਸ਼ਾਇਰੀ 'ਚ ਪਹਿਲੇ ਕਾਫਲੇ ਕਾਫੀਆ ਇਹਨੂੰ ਸੁਣਿਆ ਹੋਵੇ। ਨਕਵੀ ਸਾਹਿਬ ਮੈਨੂੰ ਰੋਕ ਦੇਣਾ, ਆਖਣਾ ਕਾਫੀਆ ਸੁਣਿਆ, ਕਾਫੀਆ ਸੁਣਨਾ। ਖੁਦਾ ਖੁਦਾਈ ਕਮਲ ਸਭ ਬਚਾਲੇ, ਬਹਾਦਰ ਕੇ ਹੋਤੇ ਹੋਏ ਖੁਦ ਖੁਦਾ ਨੇ, ਤਿਹੱਤਰ ਵਜਿਸ ਕੋ ਹਮੇਸ਼ਾ ਗਿਨਾ ਹੈ। ਵੋ ਬਸ
ممبر امام حسین تے کھڑا ہاں، اے بسم اللہ کرا، ممبر دے خلاف اچ میرا ہاتھ ہے، بادشاہ دے علم تو وڈی قسم نہیں، اس تو اوکھا ایک شیر پڑھا، پورا پنڈال کھڑا ہا، یو اے ای پورا پنڈال کھڑا، نالے اکھاں چ اتھرو، نالے ہاتھیں چ، تے علی لے جی دا صداواں، عباس پہ دا شیر سننا، میں زندگی 22 سال دی نوکری ہے میری ممبر تے، جتنی دیر دی ہو زندگی ہے، اگے ادا کر رہے ہاں جب تک بی بی پاک دے پتراں نوں منظور ہے، ہاں یہ سچ ہے، لیکن یہ شعر سننا کس معیار تے کوئی سنے گا، کس معیار تے کوئی بولے گا، عقیدے دی معراج تے کوئی ہووے تے میرا ساتھ دے وے، سکھایا ہے نصرت کا اس نے سلیقہ، سپاہی بنا یہ بی ابن علی کا، جہاں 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 چپ تھا غالی، وہاں یہ لڑا ہے وہ بس ضرور جانا، ڈاکٹر علی دا ہاتھ چ امیر بھرا بہن دے گھر جاوے، اگر تسی روندے نا واللہ میں ہور قصیدے پڑھدا، لیکن مصحف دے جملہ میں ہو راک دینا تفصیلن جملے مصحف دے آدھا، امیر بھرا بھین دے گھر جاوے، بھین پوچھے خیریاں بھرا کی دے بنایا، بھین دی اتھی ادنا دے میرے ساورے کٹھے ہون دے، درمیان چ بو مینو عید دے انہاں نوں پتہ لگے میرے بھرا بس دے کیویں، اپنے آپ تے قابو رکھنا اوکھی جی سطر، بے بس ہو جاندے نے مات میں، امیر بھرا بھین دے گھر جاوے، بھین مرزا صاحب، بھین پوچھے خیریاں ہیں بھرا کی بنایا، وکھریاں کر کے منت کر کے دی اتھے نہیں، میرے ساورے کٹھے ہون دے درمیان چ بو مینو عید دے انہاں نوں پتہ لگے میرے بھرا کیڈا سونا وسدا، فیصل آباد دی دھرتی ہے، مینوں نہیں امید بندہ لفظ ضائع کر جاوے، غریب بھرا بھین دے گھر جاوے، بھین پوچھے خیریاں بھرا کے عید منایا، بھینا دیے تو آپ غریب ہیں تو عید نہ دے تیرے نکے نکے بال، جڑی بھین بھرا تو عید نہیں لیندی اسے بھین دا آخری ویلا وے، بھرا نو دی عید معاف کی دی ائی کچھ کر کفن پوا، فیصل آباد لیو شام دا دل دانے ایک بہن بھرا نو پیا دی سجاد، رات نہ رو میں کوئی کفن منگیا دی سجاد سے چولے تے دفنا، میں غریب دی جیوا صدقے جاواں، جیڑی توحید دا کرینہ ہے گڑ گڑ کے، بھائی میں پھر عرض کر رہے ہیں، اگر تسی فضائل چ روندے نا میں فضائل اور پڑھدا، بادشاہ دا فرمان ہے ساڈا فضائل سن کے کو روے سمجھو اسی موجود ہاں، میرا بھرا اسی روندے حسین نو ہاں، اون رونے ہاں جی لاش تے بہنا نہیں رونیاں،
دیہڑے پہلے وین شروع کیتا ہے. میرے بھائیاں دا کچھ ہور حکم ہی جان بوجھ کیوں نہیں پڑیا. بندے برداشت نہیں کردے جدو ماتمی بے وس ہوندا ہے. میرا دل ڈردا ہے اس واسطے کیونکہ ماتمی دے منہ وچ خون تک میں ویکھے شہید ہو گئے ماتمی نہ وین. میں امام حسین علیہ السلام دا نوکر ہاں, تیرا مہمان. زندگی دا نہیں پتا کہڑے موڑ تے مک جاوے. میری منت ہے, میری اپیل ہے, میرے جملے دی قدر کری تو ہائے ضرور کر سیں. ہر ذاکر تینو سنایا حسین دی دھی نو ماریا, ہر ذاکر سنایا ہے. لیکن آ شاید میں تینو جملہ سمجھا سکا. مظفر گڑھ دے اگلے پاس ایک جگہ ہے, ہیڈ کر لوں مظفر گڑھ دے نال ہیڈ کر لوں. ہر لوگوں کی مجلس ہوندی. پچھلے سال دی بات ہے, اس سال میں لیٹ ہو گیا, پہنچ نہ سکیا. پچھلے سال سیکنڈ لاسٹ پہنچیا میں پڑھیا. انہوں نے مینوں آخیا تسی حسین دی دھی دے دکھ پڑھو. آخری ذاکر شہزادے علی اصغر پڑھنا ہے. حسین دی دھی دے دکھ پڑھیا, واللہ باللہ کھڑا ہم تے جملہ سامنے آ گیا. میں کر دیتا ممبر دے حوالے کیتا, ماتمیے تک پہنچ گیا. اس سے گل تے مجلس مک گئی آئی. منت کرنا جملہ سمجھی. بی بی دی سجاد کدے کچھ نہیں منگیا, اج بہن ہو کے کچھ منگدی ہاں. سجاد فرمایا دسو میری بہن بی بی دی شمر نو بلا کے پوچھ, قافلے چ بچے ہور وی نے, میں نظر نہ آواں. بی بی دی اگر میں نظر نہ آواں لب کے مینوں مار دے. بی بی دی لالے مار دے نالے تانے دے کدے بلا تیرا غازی کے لگے. او تیرے مان مک گئے تیرا ریا کو لوا تم ضرور بی سجاد میرے منہ تے مرے دے وت بابے نو کیویں مار دے. کربلا دا مندر یاد کر, تیرے بابے نو میں ضربا ماریاں او تڑپیا نہیں. نویں ضرب تے جدو تیری بہن آئی ہے میں خنجر چھوڑیا, میں تماچا ماریا او خنجر تلے تڑپ گیا. عقل مار کدے عباس میری دھی چھڑا, اونوں ضربا دا درد نہیں ہویا. اونوں دے حال دے حد رکھو, دے حد رکھو. حوصلہ میرا سونا, حوصلہ جوانی ماڑا ہے, حوصلہ میرا بھائی, حوصلہ زندگی ہوئی جوانی کا جماڑ ہے. میں پڑھ دینا, میں پڑھ دینا, میں پڑھ دینا. جنوں ضربا دا درد نہیں ہویا او کنجر دلے تڑپ گیا تے میری دھی نوں نہ مار. او سارے راج جتھے تیرے بابے نوں رواونا ہوے اوتھے میں تیری بہن نوں مرے نا. جدوں ایہدے ہل ٹردا اودوں ساگ تے تڑپ گیا تے راضی میری دھی چھڑا, عباس میری دھی نوں منہ تے مرے دے. او میرے سیسا باس کرو, حوصلہ کرو بھائی, حوصلہ کرو میرے سونے بھائی. امن نوکر بی بی آدھی سجاد سائی کڑ کے بھائی, سائی کڑ کے ذاکری اصول ہے. میں مجلس چھوڑ سکتا ہوں. تسی رو پہ پرسا ہو گیا سر دا منہ دا سینے دا اکھاں چ ہنج, جس پاسے ویکھ رہے ہیں اکھاں چ ہنج نظر آ رہی ہے. اے بی بی دا ترس ہے, میری ذاتی اوقات نہیں مسے, میری پنی خیرات ہے. واللہ باللہ میرے بھائیں ممبر تے پیادہ, میرے بھائیں نکے ویرن, میرے لاڈلن, میں کمی پوری نہیں کر سکتا کیونکہ وہ بھی میرا بھرا. لیکن میری ساڈی سنگت آئی بھران ٹٹ گئی سنگتا, مک گئے مان. لیکن حسین دا صدقہ مولا سانو صبر دے وے. میں ایک جملہ آکے جا رہے ہیں, حسین دی دھی دا دکھ پہ پڑھدا, شہادت نہیں پڑھدا. جدوں دا ویڑ شروع کیتا ہے میں شہادت نہیں پڑھدا.
جدو شہادت پڑھا پھر ہور رنگ ہے، لیکن کیونکہ وین پہ پڑھتا میں اس حوالے نال ستر پیا تھا ہر ویلے روندی ہے کیویں لے دی بابا تیرے قاتلاں دیاں دھیاں ٹھنڈا پانی پیندی ہیں، بابا میں دھی بھی تیری ہاں میں پانی منگا مینوں نہیں دین دے حیوانا نو دین دے رہا ہے، جڑا بندہ جے تئیں رو سکیا دی بابا ارمان حیوانا تو بچ جائے زمین تے سٹ دین دے مینوں نہیں دین دے، ادی بابا پانی آپ نہیں پیونا تیرے پتر سجاد زنجیر کھانا، بی ادی بابا سر راہ نو چھان تے بہن نہیں دین دے، بابا ارمان ہے مین جڑا پانی ملدا ہے میں اودے زنجیر ٹھار دے نہیں ہوں، بابا میں پانی پیندی نہیں، درجات بلند ہون غزن فرواز گوندل مرحوم دے سیال کوٹ مراکی وال مجلس صحیح میں پڑھدا پیا منا میرے بعد پڑھنا مینوں دے سیدادہ تھلے بو میری ایک گل سن، اس جملے دا ثواب انہاں دی بلندی ہے درجات ہل دے ڈٹھن میں بار گئے سطر تے تلے بہ گیا باز برا میرے کانوں چ سطر آکھی ایک دروازہ امام بارگاہ دا چھوٹا کاسے میں ٹر پیا مرا کی وال میرے پیچھے آیا مینوں آدھا تو سیدے میں امتیاں تو پڑھ سکتے میں نہیں پڑھ سکتا، میں واپس ممبر تھی اس میرے کے ہاتھ بدے درجات بلند ہوں مینوں آدھا میں کدے بھی نہیں پڑھ سکتا تو سیدے تو پڑھ، جملہ میں پڑھیا زخمی ہو گئے ماتمی مینوں سید سمجھ کے معاف کرنا میرے کول متبادل جملہ نہیں، مینو آدھے سیدادہ شام دے زنان چلو کہ دیے بابا تیرے کپڑے عرش تو آئے میرے چولے نو اگ لگ گئی، ادیے بابا اکھا کھول تو جبریل دے پران تے سمندری ہے میرا چولا سڑ گیا، ادیے بابا میرا بستر ویکھ میں کلی شاباش شفا دے وی کاش رضا امام حسین اولاد دے سر تے قائم رکھے آنکھ دے اوکھی شطر پڑا سوکھا پڑھ لیا اوکھی شطر پڑا وین کریے ڈھیر رو بیٹھی ہو میں وین پڑا جس دے حسین دی دھی دی مہرے ادرات دے ویلے روندی آئی وین کر دی آئی میرے امام نے بلایا سجاد روندی کونے فرمایا میں غریب دی بہنے سجا چپ کرا سیدہ دے بابے دا سر دے فیصلہ باد علیہ میرے کل متبادل جملہ نہیں میں جملہ کھڑ گا گھنٹیاں دا ملمون میں ایک منٹ بیان کر کے کوین پہ گردا سپاہی نو دے جا شبیر دا سر لیا تو ماں دی گود چشی ہے میں سے درا گا میں نہیں پتا سر کی میں چایا بس بلال انجا کھا ایک ہاتھ نال شبیر دا سر آیا ایتھے پتر کھڑے ہاتھ ودا کرے تینو کیڑا پتا اینو کی میں چامنے ہے ایدا ایک وال ٹوٹ دائے دی ماں سارا سارا دینوں دیا گا سجا سر لے کے دن پیا جس کاری چایا ہو دیا کھا چراتے ہیں جڑا قرآن چاہے ہو دی جلد پھٹی ہوئی ہے سجا ہو زندہ ہم دے دروازے تے آئے حکل مار کے پیا دے اممہ مصوم اکیل گئی ہے بی بی ادی ہو دیوار نال میں نو معاف کرنا میرے کو جملہ اور کوئی نہیں ہے تور پئی بابے دا سر چایا شفیر دی آواز دی اکھا کھول رو کے پیا دی کی میں دیکھا چہرہ ہر طرف اندھیرا بابا تیرے وانگ میری دید مک گئے سر تے ماتم سر تے اللہ مان اچھا اچھا تو میری دید مک گئے اتنے نیزے مارے تر دیا سہارے دادی وانگ بابا میری کمر چھک گئے شامل ہوندا شامل ہوندا سید سمجھ کے معاف کر گیا ایک باری ہلکے دا ماتمی ہاتھ چا کی اجازت دیو میں اگلا وین کرا ساری دی اجازت ہے غلط آکھا میں غازی دا مجرم ایسا وین کیتا ہے شبیر دی آکھا وسیاں سیدہ دے معصوما سمجھ نہیں آندی تیرے ساہ بڑے اوکھے نا رو کے پیا دی بابا سموک گئے پسلیاں وی ترٹ گئے دادی وانگو پاسے تے جو ہاتھ ہے آگئے ہائے اپا شریعہ لے اچھا چلو سارے پھر سردہ پرسا دیو رو کے پیا دی بابا سمک گئی پسلیاں بھی ترٹ گئیاں اجازت دیو تمہیں
رکھ لین اور کرا مرزا صاحب میرے بھائی ہوئی اجازت ہے غازی دا صدقہ میں معاف کرنا ایسا وین کیتا سجاد منہ تے ماتم کیتا ہے سبیرا دل سجاد نہ لئی او لو دکھ دسیا رو کے پی دی ساتھ تیری ہاں میرے کو کھا دی بابا میں سجاد کو لوں لک کروں میرا کلاس